السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، اڄ ہے بھائی جمعہ۔ اڄ ڳالھ کرساں جمعے دے حوالے نال بھائی، شارٹ ویڈیو اے پوری ݙیکھائے، تہاکوں مزہ آسی۔ اچھا، پراݨے وقتاں آلے لوک جیڑھے ہن، او بھائی جمعے کوں اکھیندے ہن، شاید تہاکوں پتہ ہووے کتی بھائیاں کوں۔ اگر کہیں کوں پتہ ہے تاں کمنٹ اچ لکھائے یس، کہیں کوں نہیں پتہ او لکھیسو نو، ٹھیک ہے۔ باقی ہݨ مین مدعے تے آ ونڄاں۔ بھائی پراݨے وقتاں آلا لوک جیڑھا ہئی او جمعے کوں کیش سݙیندا ہوندا ہئی، او اکھیندے ہن زمعہ، زمعہ، ٹھیک ہے۔ تے اڄ کل بھائی انگریزی دور آ ڳیا ہے، اڄ کل جمعہ، فرائیڈے، واہ بھائی واہ۔ پراݨے وقتاں آلے لوکاں نے کیا بھائی مزہ آئی کہ زمعہ شریف، اڄ تے زمعہ ہے بھائی، زمعے تے ویسیں؟ ہاں، ہاں، تیار تھی کے زمعے the time ہی تھیوݨ والا ہے۔ لازمی زمعے تے ونڄے۔ اے کم ہوندے ہن، سادہ دور ہوندا ہئی، ٹھیک ہے۔ میں آکھیا تہاکوں تھوڑا جیہا شغل ݙکھلاں چا۔ باقی ویڈیو کوں لائک، شیئر تے فالو ضرور کر ݙیوائے۔ اوکے، اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔